السلام علیکم پورے دوستاں کوں۔ جی الحمدللہ، اللہ پاک دے فضل و کرم نال سئیں جیڑھا نا پہلے ساݙا کاروبار جیڑھا نا کریانہ اور دودھ دا کم ہے جیڑھا نا۔ اوں توں بعد دوستیں فرمائش کیتی ہے بھئی شاہد بھائی جیڑھا نا تساں حلوے دا کم سٹارٹ کرو۔ الحمدللہ ساݙے ایں تحصیل جلال پور دے وچ ٻہوں زیادہ حلوہ دا کم تھیندے۔ اور اوں توں بعد دوست احباب جیڑھا نا دور نزدیک توں کھڑن، جیڑھا کھڑن جیڑھا نا لاہور تھی ڳیا، کراچی تھی ڳیا، اوں توں بعد جھنگ تھی ڳیا، سعودی عرب تھی ڳئے، دبئی تھی ڳئے۔ الحمدللہ ٻہوں دوستیں نے تعاون کیتا ہے اور الحمدللہ تقریباً 8 توں 10 ݙینہہ تھی ڳئے ساکوں اے کم سٹارٹ کیتے ہوئے۔ شکر ہے اللہ پاک دے کرم نال ٻہوں ہی اعلیٰ معیار ݙیندے پئے ہیں اور حلوہ جیڑھا نا ساݙے کول مکمل وی نہیں تھیندا پیا۔ آرڈر تے دوست منگویندن جیڑھا نا، آرڈر ݙیندن، ہوں حوالے نال اساں جیڑھا نا حلوہ تیار کریندے ہیں جیڑھا نا۔ جی الحمدللہ جیڑھا نا دوست احباب ٻاہر وی رابطہ کریندن اور دبئی سعودی دے وچ جیڑھا نا حلوہ ساݙا جیڑھا نا پہنچ وی چکے الحمدللہ۔ اور باقی دوست احباب وی رابطے دے وچ ہن پئے، جیویں لوگ حضرات اتھوں کنے عمرے دی سعادت واسطے ویندن، الحمدللہ ولا وی جیڑھا نا انشاءاللہ دوبارہ وی حلوہ سعودی عرب وچ ویسی۔ جی الحمدللہ جیڑھے دوست احباب خریداری کرݨا چاہندن، پارسل دی سہولت وی میسر ہے پئی جیڑھا نا۔ اوندے باوجود جیڑھا نا سستا اور معیاری حلوہ ملسی جلال پور دی نسبت توں دیہاتی علاقے دے وچ جیڑھا نا۔ جی الحمدللہ جیڑھا نا ویڈیو دے اینڈ تلے تے جیڑھا نا ساݙا فون رابطہ نمبر ہوسی پیا۔ کہیں دوست احباب کوں ضرورت ہے، اگر کہیں کوں ایشو ہے نا، او اتھائیں آ تے معیار چیک کر سڳدے، ایندے وچ کوئی شکایت والی ڳالھ کائنا ہوسی۔ الحمدللہ نواں کم سٹارٹ تھئے، ہفتہ تھی ڳئے تقریباً۔ انشاءاللہ میانوالی دے وچ وی ساݙا حلوہ جیڑھا نا پہنچ چکا ہے، جھنگ دے وچ وی پہنچ چکا ہے، حیدرآباد سندھ دے وچ وی پہنچ چکا ہے اور کراچی دے وچ وی الحمدللہ ساݙا حلوہ جیڑھا نا پہنچ چکا ہے۔ انہاں دوستاں دا میں مشکور ہاں، الحمدللہ ٻہوں محبت ݙتی ہے۔ انہاں لوگاں نے کم وی سٹارٹ کروایا حلوے دا اور بھرپور تعاون وی کیتا ہے۔ السلام علیکم۔ سئیں، گراں دی کولوں میں کتھے ملک شہر دے کول اتھوں میں آیا، میں کہ کتھے حلوہ کھاواں۔ اچھا، اتھاں سئیں کہ میں حلوہ کھا کے میکوں بڑی چس آ ڳئی ہے۔ اتھاں نا ایہو جیہا حلوہ میں ہیں ٹائم توں نہیں، کیڑھے شہر میں ڳیا، میکوں حلوہ نہیں آیا ہتھیں۔ ایویں ہلکا، پتہ نہیں کھیر ہلکا ہے، پتہ نہیں ݙاچے دا کھیر ہے، چاہے ہوئے، اوں بعد اے کھڑا کھیر، مانجھا کھیر، ہاں نا، میکوں تاں بڑی چس آ ڳئی ہے۔ ایہو جیہا حلوہ میں کہیں نہیں کھادا۔ میݙے دوست ٻاہر نے، لاہور، پنڈی، ایݙے اوݙے ہن۔ نے انہیں کوں کہتا میں کوشش میں نہیں ہے، حلوہ ایہو کنے کھواوݨے۔ نے حلوے دی بڑی چس، ایہو نی چس میݙے کول ڳئی ملک شہر دے کول۔ ہݨ میں آکھیم موسم بڑی ٹھیک ہے۔ نے اتھاں کہے اے اپݨی چس گھن لوں، حلوہ کھاؤں، ہے نا، نے چس آسی، نے حلوے دے وچ اے ہے، مزہ اتنا ہے، میں ایہو نیا میکوں اڄ تک کہیں نہیں آیا۔ نے پتہ نہیں ایہو نہ چیزاں نکلے، اے پینے آپ نوں ہر چیز پینے، نے ایہو نہ چیزاں میں کہیں نہیں اتھاں، اینی بڑی مہربانی ہے۔ ملک شہر نی، اتنا محنتی، اتنا کو حلوے دی چس آئی ہے۔ نے اتنا نا او کوشش ہے، نے ایک رہے۔ اللہ کہنے سی، اتنا میرے دوست یار ہیں، انہیں کوں کہنا ہے، میں گھندا سا ملک شہر دے کول۔ نے حلوے نے اتنا میکوں نہ کری چس ہے نا، انہیں کوں نہ اسی چس ہے۔ اڄ میں ڈھک لیم حلوے کوں، میکوں تاں بڑی چس آ ڳئی ہے، رات کوں کہنا ہے، روٹی کہنا میں کھاساں۔ کتنا میکوں چس آئی ہے، ایہو جیہا حلوہ اڄ تک میں کھادا کہیں نہیں۔ مہربانی سئیں، ملک شہر نی، نے کہا اتنا حلوہ نے کہا اے آئی ہے چس، ایہو نے اڄ تک میکوں زندگی بھر میکوں چس نہیں آئی۔ شاہد بھائی دی نویں نویں دکان ہے ماشاءاللہ، تے مانجھا کھیر نال اے حلوہ تیار کریندے پن ماشاءاللہ۔ ایندے وچ اخروٹ، بادام، گری، مونگ پھلی اور دیسی گھیو دے نال تیار کریندے پن۔ ماشاءاللہ، ایویں بہت کمال اور عمدہ حلوہ تیار کریندے پن۔ ماشاءاللہ، تساں کھاسو، یاد کریسو۔ تے ماشاءاللہ، کافی جائیں توں کھادے سے، لیکن جیڑھا مزہ اتھاں ہے، او کہیں جا نہیں آیا۔ ملتان وی ڳئے سے، جام پور وی ڳئے سے، لاہور وی ڳئے سے، جا جا تے ڳئے سے، لیکن جیڑھا اے ٹیسٹ تیار کریندے پن، اے کتھائیں نہیں ساکوں ملیا۔ ماشاءاللہ، اللہ انہاں دے کاروبار وچ برکت عطا فرماوے۔ تے بہت کمال اور عمدہ لذیذ اور حلوہ تیار کریندے پن، جیندے نال ساکوں بڑی خوشی تھئی ہے کہ ساݙے علاقے دے وچ ٻہوں ہی عمدہ اور لذیذ حلوہ تیار کریندے پئن۔